جہاد کن۔ حالانکہ ای وڑ قطعاً نہ است۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جو آئی بارہ فرمائتا، ہما حقیقت ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم باقاعدہ فرمائت کہ قال، یک روچ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، حضرت علی فرمائنیت کہ اللہ رسول منا و حسن را چارت و پدا فرمائت، وقال ان ابنی هذا سید، کما سماه النبی صلی اللہ علیہ وسلم۔ وسيخرج من صلبه رجل يسمى باسم نبيكم صلى الله عليه وسلم، يشبه في الخلق ولا يشبه في الخلق، ثم ذكر قصة ملأ الأرض عبد الله۔ فرمائنت، اللہ رسول فرمائنت کہ آخرا منی مطلب چکانی توکا کہ آئی نام منی ہم نام بیت۔ آ در کیت اور آ منی اولادانی توکا بیت اور آئی نام، آئی پتے نام درو منی ہم نام بنت۔ آ مشابہت بیت اللہ رسول صلی اللہ علیہ وسلم اخلاق توکا، نبی اخلاق آئی توکا موجود بنت اور آئی دنیا را چہ عدلا پر کنت، آئی دنیا را چہ انصاف پر کنت۔ آئی دنیا را عدل و انصاف توکا پر کنت۔ یعنی آ ادا عادل بیت۔ ای جو ظلم، زور، ناجائزی، قتل و کوش وغیرہ، ای درس ختم با آئی دورا، چا کہ آئی سجیں ظالمان ختم کنت۔ اور بازین آئی مطلب شے کہ ایمان کاری پر چارہ نشانی پورا بوت۔ تو لہذا مخلوق یا سدرا یا مرن، بلے دنیا توکا عدل و انصاف قائم۔ تو نوں قرب قیامت انت، دور نہیں کہ کدی چیز بہ بنت۔ لہذا ہر یکی کہ آ منتظر، یقیناً کہ آ ہر ٹیم ہمیں فکرائے کہ کدی روچ کیت، مرچی ات، بلکہ باندا کیت، پونشی کیت۔ تو یک انتظاری، چا کہ حالات ہمیں وڑا، مکمل طور پر یک انتظاری۔ تو حضرت علی فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، لو لم يبق من الدهر إن يوما لبعث الله رجلا من أهل بيتي يملأها قسطا وعدلا كما ملئت جورا۔ انچو کہ دنیا چو ظلما چہ پر بیت، قتل و کوش، کشگ، جنگ، بندگ، نقصان، ڈاکہ زنی وغیرہ، ہمیں وڑا ای دنیا کوچی عدلا چہ پر بیت۔ انچو عدل و انصاف بیت کہ دیگ بیت بس۔ ہر کا بے آرا دیگ بیت، ہر کا بے آ بزوریت، کس پش نہ کپی کہ آرا مال مہ بیت۔ حتیٰ کہ مردمانا وتی زکات کشگ واسطہ مردم نہ ملیت۔ نزاناں ما وتی زکات چون بکشی، نزاناں ما وتی مطلب چے وڑا وتی زکات ادا بکناں، چہ غریب نہ بیت۔ تو ای دور پیداک انت اور یقیناً کہ ای دور کیت۔ حضرت سعید بن مسیب فرمائنی، قال كنا عند ام سلمة فتذاكرنا المهدي۔ بی بی ام سلمہ مجلس توکا مہدی تذکرہ بوت۔ فقالت سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول المهدي من ولد فاطمة۔ اللہ رسول فرمائے، مہدی فاطمہ ئی اولاد چی بیت، یعنی منی جنک کے اولاد چی بیت۔ تو لہذا اللہ رسول اولاد چی حضرت مہدی بیت انت اور حضرت مہدی پر ظہور بیت۔ تو بہرحال حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمائنیت، قال رسول الله صلى الله عليه وسلم، المهدي مني أجل الجبهة أقنى الأنف۔ مہدی چمن چی بی، مزن پونزی بیت اور مطلب اشی کہ روشن چہرہ والے بیت۔ یملأ الارض قسطا وعدلا، زمین را چہ عدل و انصاف پر کنت۔ کما ملئت ظلما وجورا، چونکہ نہ زمین ظلم و جورا چہ چو پر انت، ہمیں وڑا۔ ویملک سبع سنین، 7 سال تک آئی حکومتی بیت، 7 سال تک۔ ہمیں ہفتیں سالانی توکا کہ حضرت مہدی ادا مطلب اشی کہ حکومتی بیت، حضرت عیسیٰ ہمیں روچانی توکا نزول فرمائیں۔ حضرت عیسیٰ پدا مطلب دیر تک زندگ بیت، لیکن حضرت مہدی پدا وفات کنت۔ مقصد اشی کہ آ دوئیں واجہ یکیں دورے توکا بنت، بلے حضرت عیسیٰ پدا گیشتر ادا عمر جنت۔ آئی ارا مطلب اشی کہ گیشتر اللہ پاک دی عمر نصیب کنت۔ اور بعضی روایتاں 30 سال مزید زندگ بیت۔ تو بہرحال کہ حضرت عیسیٰ و حضرت مہدی نوں پیداک انت۔ اور انشاءاللہ کان کہ اللہ رسول فرمائیں، وقتی کہ دور بیتے سنگ وتی چیرے، سنگ گوشی کہ بیا ادا یہودی چیر انت۔ حجر تک کہ گوشی بیا مسلمان اشی بکش کہ ادا چیر انت۔ سنگار اللہ پاک گویائی دنت۔ سنگ تک گپ جنت۔ اے یہودیانی انچو ذلت بیت، ہمیں وڑ اشانی رسوائی بیت۔ اللہ پاک شان ہمیں پیما رسوا کنت۔ تو بہرحال عزیزان گرامی، یقین گپے کہ اشی توکا ہچ شک و شبہ گنجائش نیست کہ اللہ پاک قرآن توکا فرمانی کہ حضرت عیسیٰ نزول کنت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم شریں حدیثاں توکا موجود ہے کہ مہدی کیت ظہور کنت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم گپ، حضرت عیسیٰ اور حضرت مہدی بارہ یقیناً پتھر کی لکیر انت۔ یقیناً اشتگا کوئی شک و شبہ گنجائش نیست۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، کیف انتم اذا نزل ابن مریم فیکم و امامکم منکم۔ آ روچ چون بنت کہ وقتی کہ حضرت عیسیٰ نازل بی شمے توکا، بلے شمے امام شمے بیت، آ شمے امامت نہ کنت، شمے ہما امام شمے بیت، یعنی ہما مہدی امام بیت۔ و باقاعدہ اللہ رسول فرمائیں، فرشتانی کوپگا بی حضرت عیسیٰ اور کہتے دمشق مینارہ سرا نزول کنت۔ اے ٹیما فجر نماز بالکل تیاری انت۔ حضرت عیسیٰ علیہ السلام کہ نازل بی، یعنی گوشگ بی کہ ہاں حضرت عیسیٰ نازل بوت، تو اے ٹیم نماز بالکل برابر انت۔ تو حضرت مہدی حضرت عیسیٰ را دیم آگے واسطہ کہ بیا واجہ تو نماز بدے، دیم آگے واسطہ آفر کنت، مصلی سر اوشتگ آفر کنت۔ تو حضرت عیسیٰ فرمانی، نا، نا، شما وتی امام وت ببے، وت شما نماز بدیے، من تئی پشتا مقتدی بی۔ تو حضرت عیسیٰ علیہ السلام ادا نبی بن کر نیت، آئی نبوت ہم سلب نہ بیت، چہ کہ نبیت، نبوت آئی عہدہ انت، لیکن ادا شریعت محمدی سر عمل کنت، قرآن و حدیث سر عمل کنت و مردمان عمل فرمائی۔ تو منی عزیزاں، چونیں منظرے بیت کہ حضرت عیسیٰ پیداک انت، حضرت مہدی دیما کن، گوشی نہ تو وت دیما بو۔ اے چونیں منظرے؟ حضرت عبداللہ بن عمر فرمائنی، قال المهدي ينزل عليه عيسى ابن مريم يصلي خلفه عيسى۔ حضرت عیسیٰ نازل بیت، حضرت عیسیٰ پشتا نماز وانی مہدی ءِ، مہدی دیما بی، عیسیٰ پشتا اوشتیت، امام بے شمے مہدی بیت۔ آ روچا دمشق مسجدا فجر نمازا مہدی وت وانینیت۔ تو یعنی ای پیم اے دوئیں واجہانی یک جاگہی بیت، اے دوئیں واجہ ای پیم یک بنت۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، قال رسول الله صلى الله عليه وسلم، منا الذي يصلي عيسى ابن مريم خلفه۔ عیسیٰ بن مریم کہ آئی پشتا نماز وانی آ چمائیں، یعنی منی اولادائیں توکائیں، مقصد مہدی انت، منی اولادائیں توکا، بلائیں پیغمبر آئی پشتا نماز وانی۔ تو حضرت مہدی وت پیغمبری نہ بیت، حضرت مہدی وت یک ولی اللہ، اولیاء اللہ توکا شمار انت۔ حتیٰ کہ علماء فرمائیں تا آرا تو مطلب رضی اللہ بھی گوشت کنے، رضی اللہ عنہ جو صحابانی لقب ہے۔ لیکن آرا تو مطلب صلی اللہ علیہ وسلم یا کہ جو نبی علی لقب آرا تو دات نہ کنے۔ سمجھتے ہیں نا؟ تو بہتر، بس بعض مردم گوشی مہدی علیہ السلام، تو بہتر وہ رضی اللہ عنہ۔ چہ ہر چیز دار ایک اصولی است۔ ہم اصول مطابق مردم بچلے۔ تو حضرت مہدی یعنی کہ گوں حضرت عیسیٰ گوں مل کر پدا کفر گوں جنگ بیت، کفر گوں جہاد بیت۔ تو پمی واسطہ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنیت، یہ حدیثی متعلقہ باز واضح ہیں۔ فرمائنیت، قال رسول الله صلى الله عليه وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت، لا تزال طائفة من أمتي تقاتل على الحق۔ منی امت ءِ توکا یک گروہ ہمیشہ مجاہد بنیت، اللہ راہ جہاد کنوک بیت، اعلاء کلمت اللہ خاطرا وت کشیت تو کشگ بیت، جہاد کنوک بیت فی سبیل اللہ۔ منی امت ءِ توکا یک گروہی ہمیشہ جہاد ءِ توکا بیت، ہمیشہ۔ آ ہمیشہ جہاد کننت، نسل در نسل آ، یعنی کہ امت ءِ توکا انچیں مردم ہستیں کہ آ مجاہد بنت۔ تو واجہ فرمائیت، ای مجاہد ہست بنت، حتی ینزل عیسی ابن مریم، یہاں تک کہ حضرت عیسیٰ ابن مریم نزول کنت، عند طلوع الفجر، فجر طلوع بوگ ٹیم با۔ نو ہمیں ٹیم ایک نے مردمان نو سحور بند انت، بھئی سحور وقت خلاص انت۔ طلوع الفجر حضرت عیسیٰ نزول کنت بیت المقدس، یعنی کہ ہمودا نزول کنت۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دمشق، یہ بھی بیت المقدس گوشگ بی جاگہ را۔ تو دمشق مینارہ، بیت المقدس علاقے، تو برحال نزول بیت حضرت عیسیٰ علیہ السلام۔ ینزل علی المہدی فیقال تقدم یا نبی اللہ۔ نو اے ٹیما مہدی نماز وانینگے تیاری بیت۔ واجہ نام محمد بن عبداللہ، شیخ محمد بن عبداللہ لوٹی ما نماز دئی۔ گوشن کہ بیا کہ عیسیٰ فرشتانی کوپگا ایر اتکا۔ واجہ فرمائیں، عیسیٰ انچو تر لگی جیسے کہ انو جان ششتا، ای مودن چہ آپ پٹگا انت۔ گوشی واجہ بیا دیما بو، اے اللہ نبی دیما بو۔ تو آ چی گوشی؟ فصل بنا، بیا مارا نماز دے۔ فیقول هذه الامة امراء بعضكم على بعض۔ حضرت عیسیٰ فرمانی، نا، شما وتی امیر وت ببیت، شما وتی نمازا وت بدیت، شما وتی مستری، وتی امرا وتی توکا ببیت۔ تو حضرت عیسیٰ دیما نہ روت، بلکہ پشتا اوشتیت۔ تو حضرت عیسیٰ پدا دجال ءَ کشیت۔ دجال دوئیں روچاں توکا فتنہ مچارینگا بیت۔ حضرت عیسیٰ آئی گوما جہاد کنت۔ حضرت عیسیٰ آرا باغ لد ءَ قتل کنت۔ تو ہمے دوران توکا اے جو اے سجی ظالم اسرائیلی انت، اللہ اے درسانا مطلب اشی کہ ذلیل کنت، اے درو کشگ بنت، کسی کہ آرا مطلب ایمان نصیبا ایمان ہم کاری، نصارا ایمان کارنت۔ نوں آ چاراں مسلمان اے گپ ساری جتا، واقعی شی آسمان چی نازل ہم بوت۔ نوں گپ برابر ہے۔ تو بہرحال کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نزول قرب قیامت مسترین نشانی۔ تو آ پیداک انت، آئی نازل بیت۔ نوں تو بچار، ایشانی مہدی اتک و شو، ایشانا باقاعدہ ذگریتی دات، وت پدا واپس شو، بقول ایشان جو گوشاں کہ گوشی زمینی ٹھونک کتا شتا، عرش اللہ کرا نشتا۔ لیکن آئی آگا چہ بعد ہما قتل و کوش، ہما بدامنی، روچ بروچ گیشتر کشگ انت۔